روایت اتکہ صحیح مسلم ءَ، جابر بن عبداللہ فرمائیتہ کہ نهى رسول الله صلى الله عليه وسلم أن يجصص القبر وأن يقعد عليه وأن يبنى عليه أو يزاد عليه أو يكتب عليه۔ رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا قبرانی بنائینگ۔ ہرچ مردمی ءَ وتی عزیزی قبر سرا بنائینتا چیزے، تابوکی پرچتگاں قبرانی سرا، اے چیزا اش بکاں۔ تو سنگ مرمرا بیار قبر سرا ایر بکاں، میتا فائدہ نرسی، ترا اے بدعت گناہ رسی۔ رسول صلی اللہ علیہ وسلم اے چیزا منع کتا کہ أن يجصص القبر، قبر سرا چیزی پرچنگ بہ بی، وأن يقعد عليه، کہ قبر سرا نندگ بہ بی۔ قبر ہمینچو چست بیتیں عزیزاں کہ مردم بزاناں اے یک قبر، لگتی مکناں۔ قبر سرا نندگ و قبر لگت کنگ اے جائز نہ ایں۔ أو يكتب عليه، کہ لکگ بہ بی آ قبر سرا، اے پلانی قبریں، پلان وہدا وفات بیتا، پلان جاگہ وفات بیتا، اے چیز جائز نہ ایں عزیزاں۔ اگاں ترا ہمے چیز ترسیں کہ پلان تئی عزیز قبر گار بیت، تو ہنچیں نشانی بے لکگا پر بکاں۔ اگاں تو دی کہ مصلحہ ہمشیں کہ ما ایسرا چیزے بلکاں، سجیں ڈیٹیل ملک، یک انچیں نشانی، انچیں نامے تو بزان کہ پلان مردم قبریں۔